تخيل شجرة بيها اوراق، طاحت ورقة من عدها، ما تقدر تنزل الراس ولا ايديها اللي تمدها. هاي النظرة باوالك مثل حال الورد من طاح، صغرت بعيني فد مرة، هيجي حبك ولا وراح. ابشرك ضيعت انسان سلم روحه بيدك كان، اثار انت طلعت خوان، عيونك ما حد يسده. اثار انت طلعت خوان، عيونك ما حد يسدها. تخيل شجرة في اوراق وطاحت ورقة من عدها، ما تقدر تنزل الراس ولا ايديها اللي تمدها. عمري comment، الله عليكم يا روحي، فدوى روح لكم، الله عليكم. مين الأغنية هي؟ اغنية سيف عامر، صح شباب؟ عراقية؟ هي عراقية. share والتكبيس يوقف. تمزح؟ ها؟ تمزح هوايتك معناتها غناء؟ معناتها تمزح عليا؟ يعني عشان ما افتهم، يعني انت جاي تحكين عشان ما افتهم ليش؟ ما فهمتني؟ لا. اوكي، معناتها انت تمزح تقول انه غنيت انه هوايتك غناء؟ ترى هواية، يعني انا ترى كلهم يقولوا لي صوتك حلو، يعني انا هذا الشيء اللي مخليني مستمر يعني. بلكي مرضان وانت بتغني. ها؟ بلكي مرضان قلت لك. من مرضان؟ انت عن جد. انت مرضانه شنو؟ انت انا ولد مو بنت. انت. اوكي، احنا في تونس على الولد نقولوا انت. والله مرة واحدة، والبنت انت. انت كمان انت. هم انت، يعني ماكو فرق بين ولد وبنت. فما حاجة ما نعرفش. اللهجة مو اكثر. اللهجة مو اكثر. شوف نقول لك، فما حاجة. فما حاجة قوية في الطريق جاية. يلا شنو هاي؟ كرم غنام لو سمحت تفضل على المسرح. راح اغني لك بصوت كرم غنام. تمام؟ تكبيس. صوت واضح، صوتي واضح، كل شيء تمام. ها؟ ايه. كل شيء تمام. تخيل من بعد هالشوق صار الحب كراهية، خنتني وانا شيلتك تاج وانطيتك حيل همي، طلع تاني احب انسان ابد ما يسوى قبله، بعد ما فكر ولا حين تحلم قلبك رجاله، دللتك وابد ما فاق طبعك انت بس عنا، نار الحب طفت بالروح مالك انت بردها. نار الحب طفت بالروح مالك انت بردها. تخيل شجرة بيها اوراق طاحت ورقة بين عدل، ما تقدر تنزل الراس ولا ايدي اللي تمدها. الله صوتك محلي. شكرا شكرا. ليش هاي ما ضبطت يعني؟ ليش انا ما ضبطت مال هاي اللي اجرها طويلة؟ ميرسي. ليش؟ نار الحب، نار الحب بالروح مالك انت برتها. نار الحب. يا فيصل. شكرا. ما شاء الله، ما شاء الله على صوتك. لا والله. اشرب ماء، اشرب ماء. راح من الجو. اسمع، يكتبوا لي في ال comment الحين.